سائين منهنجا حافظ نظاماڻيء جي خوبصورت شاعري، چيم چار ڳالهيون سڄڻ کي چوان، مگر سي به ان کي نه سگهيس چئي. حياتي سڄي پئي سندس در تي دائم، حياتي سڄي پئي سندس در تي دائم، ڪڏهن به دانهن در کان نه اڳتي وئي، نه پهتس پرين وٽ نه پيغام پهتو، رڳو منهنجي دل تي سندس دام پهتو. سڙي سک ويا پوء نه آرام پهتو، جا ڪنهن سان نه ٿي سا اٿس ڪار ڪئي، وجهي پيچ پختو نه پوء ڪيائين پڇڻ جي. نه ڪو ڪهل ايندس نڪي ڪيم ڪڇڻ جي، لڳي مون کي آهي رڳو لئون لڇڻ جي. لڳي مون کي آهي رڳو لئون لڇڻ جي، چمان پير ها پر نه چانس پئي، نه حافظ جي آهن جو ٿيو داد دلبر. نه حافظ جي آهن جو ٿيو داد دلبر، نه ڪو فيصلو ٿيو نه فرياد دلبر، ائين ٿي ويو منهنجو آزاد دلبر، آهن سنڌي منهنجا سزا ۾ سڀيئي. چيم چار ڳالهيون سڄڻ کي چوان، مگر سي به ان کي نه سگهيس چئي.